بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سب ٹھیک ٹھاک ہوسن۔ اج موجود ہاں اساں کلر سیداں، بیک پر چیک کر سکنے ہو رش۔ ایہہ جا رش پٹھوار نے ایریے کلر سیداں چ ہی ہونا، ہور کدرے نہیں ہونا ہے۔ گل مختصر ہے کہ کافی ٹائم پہلے اساں اسے کلر بازار نا ریویو دسیا سا، باہروں باہر گئے سے ہاں، سمجھ نہیں لگی سی کہ بازار بھی اتھا ہے یا اندرلی سائیڈ پر، اس کی نیلم بازار اچھا آخنے۔ انشاءاللہ بڑی زبردست پچھلی جیڑی ویڈیو سی بھیناں بھراں پسند کیتی سی، چیک بھی کیتا ہوسی، تساں کی ایک گفٹ بھی ملیا سا پھلاں آلا، تے باقی ڈرنک وغیرہ بھی، او جیڑے سرپرائز ملے سے۔ کلر بازار نے اندر جیڑا نیلم بازار ہے، او تساں کی چیک کراساں انشاءاللہ۔ تکنے ہو اے جیڑا نہیں ہے رش ہے اس ٹائم، آئی ڈونٹ نو، پتہ نہیں کیا واقعہ ہویا، جے کچھ بھی ہویا۔ اے جیڑی روڈ جانی ہے نا، مطلب گلی جانی ہے اندر، سدھی لگی جانی ہے۔ کدھر منصور صاحب؟ نیلم بازار۔ اے بھی اساں تقریباً اتھا آئے ہاں، ویسے وزٹ کیتا ہے چیک کرنے واسطے کہ نیلم بازار کتنا بڑا ہے، کیڑی سائیڈ جانا، کیونکہ ظاہر ہے پہلے آئیڈیا ہونا لازمی ہے نا، تے ہر چیز ایزی ہوئی جانی ہے۔ تے یقین کرو اتنا بڑا بازار ہے نا، سمجھ ہی نہیں لگنی کہ کدروں بندہ نکلے تے کدروں وڑے ہے۔ راجہ بازار جیڑا تکیا ہوسی اکثر، جنہاں نہیں تکیا ہوا انہاں کی مختصر دساں، بالکل نکیاں گلیاں۔ سنیا تو ہوسی راجہ بازار آلیاں گلیاں، مراد ہے کہ بالکل نکیاں نکیاں گلیاں۔ شام نا ٹائم ہے تے اس لحاظ نال رش تے نہیں ہے، لیکن پھر بھی ماشاءاللہ، کیونکہ اے چیک کر سکنے ہو خوبصورت جی دکان۔ السلام علیکم ماڑا بھرا۔ اج تساں کی بالکل ویسے ہی چیک کراساں ہر چیز۔ یہ مین روڈ ہے۔ السلام علیکم ماڑا بھرا، اور سناؤ خیریت ہے؟ صحیح ٹھیک ہے؟ شاپاں تساں چیک کر سکنے۔ واہ جی واہ، السلام بسم اللہ، وعلیکم السلام۔ اور ٹھیک ہو؟ خیریت ہے لالا؟ صحیح ٹھیک ہے؟ اللہ نا، آپ سنائیں؟ شکر اللہ۔ بازار کا وزٹ کر رہے ہیں؟ جی جی، بازار نا وزٹ میں ہے۔ پچھانی کندا نے؟ زبردست۔ یہ دکان ہے سانی؟ ماشاءاللہ۔ آنے کیمرے کی آنکھ دیکھ رہی ہے، کوئی چوری چوری بھی ہونی؟ ہونی جی۔ کدے تو واقعہ ہویا؟ ہونا نا، کیوں نہیں ہونا بھائی؟ کہ ہن سب بھائی ہوراں ڈسکاؤنٹ بھی لایا۔ ہاں۔ لایا 800 روپے نی جتی ہے، لیکن اس نے باوجود بھی عوام چکی رکھی ہے۔ یہ جے دیسی بندے، وہ کیا چیز لانا پسند کرنا ہے؟ سلیپر وغیرہ آئی گئے۔ ٹھیک ہے۔ سستا ہے۔ ٹھیک ہے۔ مطلب 600 روپے سلیپر دینے ہیں، 800 روپے دا سینڈل آیا، ڈسکاؤنٹ آفر وچ لایا ہوا اس ٹائم۔ ٹھیک ہے۔ یو کے شوز ساڑی شاپ دا نام ہے۔ یو کے؟ ہاں جی۔ یو کے کیاں رکھیا ہے؟ تے ساڑے دوست نے رکھیا، صاحب نے رکھیا۔ جیڑی جتی ہے ماڑے واسطے ہے، اس اسپیشل انگلینڈ سوں گفٹ ہے۔ اس نے یقین کر سکنے ہو، کم از کم بھی جیڑا نہیں ہے، 100، 150 پاؤنڈ نی ہے۔ آیا سیم جتی ہے، یہ چیز چیک کر سکنے ہو۔ اور پرائس کتنے نی ہے؟ اے بھائی، 450۔ 450 نی۔ کتنے پاؤنڈ بنے؟ 400 روپے چاہیے نے۔ 400۔ 2 پاؤنڈ بھی نہیں بننے۔ 2 پاؤنڈ بھی۔ 1.75 پاؤنڈ۔ 400 روپے چاہیے۔ اجے بھی آنے جے مہنگائی ہے پاکستان وچ۔ چلو اللہ بہتر کرسی ہے، باقی یو کے۔ مہنگائی ضرور ہی بھائی، پیاز اس ٹائم 1500 روپے دھڑی بکنا پیا کلر سیداں وچ۔ اچھا۔ مہنگائی ضرور ہی۔ آئل نا ڈبہ تکی کنو 3000 روپے نا آ۔ یہ جا غریب بندہ اگر بالفرض دیہاڑ لانا پیا، باہر پھٹا لائی، مکی دسو کیا کرسی، کتھوں کرسی، دوائی کھڑسی یا بیوی بچیاں نا علاج معالجہ کرسی، بچیاں کی سکول اسے دیسی، کیا کرسی؟ کلر سیداں نی، ساری جگہ مہنگائی ہے، ساری جگہ۔ ہاں، نہیں، آل ورلڈ وچ گھیو مہنگا آ، پیاز مہنگا آ۔ کس نا قصور ہے اس نے وچ؟ تکی کنو کس نا قصور آ۔ تساں کیا لگنا؟ نہیں، تکی کنو کس نا قصور آ، حکومت کی چاہیے نا، نہیں سنو نا۔ حکومت کی چاہیے نا کہ جڑا اے سی والے آس، ہر شہر وچ ایک اے سی موجود آ۔ ہاں۔ اس نا حق بننا ریٹ چاہیے، بازار وچ چیک کریا کرے۔ ٹھیک ہوئی گیا۔ حق بننا نہیں بننا؟ یہ گل ہے۔ اج کریانے والے کول جا ریٹ چیک کرے، گوشت والے کول جا ریٹ چیک کرے، 1400 روپے کلو بکرے نا گوشت آ، 700 روپیہ موٹا آ، غریب کیا کھاسی جنہاں دیہاڑی 700 روپیہ کنا۔ چلو اللہ بہتر کرسی۔ بہت عوام کی جناب عالی اس ٹائم وہ جدید غصہ ہے کلر سیداں دے اندر۔ اے وہ گلی ہے نا، وہ تو نہیں گلی۔ آیا مارسو جی شاپ۔ یہ کی ہے جی شاپ؟ چیک کرو سو کہ اتنی اک شاپ ہے۔ یہ بنانے بنانے ماسٹر نے جڑے فین ہیں نا، وہ نہیں سڑک ٹرن دینے ماشاءاللہ تکے۔ آنے جدھر اچھو پہلے سڑک ملسو، ٹکٹ کٹاسو تک جاسو، ویسے نہ جان دینے اس نے۔ ہاں، علاقے نے ساڑی پہچان بنی گئی، یقین مت۔ میں کیا بتاؤ، پہلے گلی وچ بیٹھے، باہر سٹولے پر میں شک جا پیا، ڈاؤٹ جا، پھر میں کہتا کوئی ہور ہم شکل۔ نکلے بھائی، اس نے گمزان بھائی کی ناز ہے، دھیرے موڑو ادھر۔ کارنر ہی شاپ ہے، یہ بھی بالکل نکی جی شاپ ہے، لیکن ماشاءاللہ ورائٹیاں بھائی ہوراں ساریاں رکھیاں ہوئیاں۔ سناؤ، خیریت ہے چاچا؟ ٹھیک ٹھاک جی، اللہ نے۔ کاروبار کیسا جائی رہیا؟ ٹھیک ٹھاک جی، شکر اللہ۔ ماشاءاللہ چاچا، اج پہلی باری تساں نے کلر بازار آئے ہیں، یقین کرو مزہ آئی گیا تکی تے۔ چاچا، مجھے دسو کہ کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھا دکان پر، اس بازار نے اندر؟ بیٹھیاں تقریباً، میں بند سوٹاں نی دکان ہی زیادہ تر عرصہ ہوئی گیا۔ ٹھیک ہے۔ بازار وچ بیٹھیاں بہت عرصہ ہوئی گیا، پر اتھا بیٹھیاں تھوڑا عرصہ ہویا۔ نہیں، اس بازار کی کتنا عرصہ ہوئی گیا؟ 10، 12 سال ہوئی گئے۔ 10، 12 سال پہلے بازار کونی سی؟ محلہ سا۔ پہلے محلہ سا۔ ٹھیک ہے۔ بازار بعد۔ کلر شہر نے سب تو بہترین اے مارکیٹ جی، نیلم بازار جڑا ہے۔ سب تو اچھا کاروبار اس نیلم بازار نا۔ اج واقعی اساں وزٹ کیتا، اساں تکیا ہے، کیونکہ ظاہر ہے اساں ڈڈیال نے ایریے سوں اج پہلی واری آئے۔ اکثر ساڑا گزر جڑا نی مین روڈ پر ہوئی نا سی ہے۔ کدے ظاہر ذہن چ نہیں سا کہ کوئی سائیڈ پر بازار بھی ہے۔ یہ راجہ بازار بنایا ہوا ہے۔ موتی بازار ہے۔ اے موتی بازار ہے۔ اے سمجھی گئے نا، پنڈی والا موتی بازار او چیز ہے۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ جزاک اللہ چاچا، اللہ پاک خوش رکھے انشاءاللہ۔ اچھا، اچھا، چلو اللہ بہتر کرسی۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ بسم اللہ۔ اور سناؤ؟ ڈڈیال آلے چھائی گئے؟ کلر سیداں آلے کی چھانے واسطے آئے ہیں۔ اور سناؤ، کیسا جائی رہا کاروبار؟ الحمدللہ، شکر مالک۔ اے جیڑی ہے شاپ اتھے رہی رہنی دیہاڑی، مطلب جس لے کلوز کرنے ہو شامی، اگر کلوز ہوئی جانی۔ شامی کلوز ہوئی تے کدھر جانی؟ اتھے ہی کتے پئی۔ کچھ اندر۔ تو چوری شوری؟ الحمدللہ، کلر ہی کم۔ مطلب ٹھیک ہے عوام؟ صحیح، صحیح، زبردست ہے۔ چیک کر سکنے ہو، گلی سو چیک کرو کتنی ہے، تو بھائی ہوراں نی ماشاءاللہ کاروبار پھر بھی بہترین ہے، زبردست ہے۔ چلو جی، چیک کر رہے ہیں۔ ٹھیک ہے لالا، اوکے، السلام علیکم۔ او ہو ہو، چاچا، چاچا، بسم اللہ، بسم اللہ۔ کیا کرسو؟ کیا خدمت کریے تساں نی؟ اے دعا چاچا، ہینگ ہوئی جانا۔ بولو، ہیلو، ہیلو، ہیلو۔ چاچا، چاچے نے تکی ہینگ ہوئی گیا موبائل۔ سارے تھکے ہوئے۔ چاچا، کتنے نا ہوسی ہے؟ یہ لا۔ یہ فون۔ یہ تھکیا آ اس مارے میں۔ میں اس کی آخیا، اس مکی نہیں دے۔ کونے تو کو باؤ لاؤنے، مڑا ویڈیو ٹھیک بنانا کو بھیجو یہ فون اس نے۔ ہاں، ہاں۔ باؤ، باؤ نہ تساں باؤ۔ میں یہ بھیجا ہے، چنگا جا موبائل، انگلینڈ نا۔ آئی جاسو جی، آئی جاسو، باقی کھڑا۔ بسم اللہ، بسم اللہ، السلام علیکم۔ اور سناؤ، ٹھیک ہو؟ خیریت ہے؟ خان صاحب، اور سناؤ، کیسا کاروبار جا رہا ہے؟ کاروبار بالکل نرم ہے۔ خان صاحب، یہ نیلم بازار ہے۔ نیلم بازار۔ نیلم بازار میں کاروبار کیوں نہیں ٹھیک؟ نہیں، سارا ملک میں آج کل نہیں ٹھیک ہے، سیلاب ہے، حساب کتاب ہے۔ سیلاب کی وجہ سے؟ سیلاب تو ابھی دو تین دن ہوئے ہیں، اس سے پہلے؟ اس سے پہلا بھی نرم تھا کاروبار۔ اب اچھا، ابھی مہنگائی ہو گیا بہت زیادہ۔ خان صاحب، میں نے پورا بازار وزٹ کیا ہے، کلر بھی دیکھا ہے، ہاں۔ لیکن بہت کم دیکھا ہے کہ کوئی پختون ادھر، لائک، پٹھان ہمارا بھائی کوئی کاروبار کر رہا ہے، زیادہ تر مقامی ہے۔ آپ پہلے بندے ہیں ادھر دیکھے، ادھر کیوں ہوئی رجحان؟ ادھر کام کیوں نہیں کرتا آپ پٹھان لوگ ادھر؟ نہ کردا ہے کام تو ادھر لگدا ہے نا، دیکھو بیٹھا ہے نا پر کوئی۔ یہ آپ دیکھا ہے نا، میں نے بہت کم دیکھا ہے، اس میں کہنے کا مطلب کم ہے۔ ہمارے آپ اوپر لگے نا ڈڈیال، کبھی وزٹ ہوا ہوگا؟ ہاں، ڈڈیال دیکھے ادھر کشمیر سب میں۔ ہاں، ادھر سب پٹھان کا کاروبار ہے، سب ماشاءاللہ، وہ تو بہت پرانا کاروبار ہے۔ ہاں، ہاں، ہاں۔ پیسہ والا نا، پیسے زیادہ ہو پھر کاروبار ہو۔ جی، جی۔ پیسے نہ ہو پھر کاروبار کدھر سے؟ اچھا، پیسے نہ ہو۔ ہاں، یہ ادھر تو یہ بھی گل ہے۔ یہ بھی گل خان ہونے، ٹھیک ہے، ادھر اگر دکان اوپن کرنی نا، ادھر پیسے چاہیے ہونے۔ ہاں۔ تو ادھر مصنوعی مہنگائی زیادہ ہی ہے۔ بالکل۔ کلر نے ایریے وچ اگر تساں اچھو نا، تو مطلب کہ ریٹ تساں کی کم ملنا ہے، بنسبت اگر تساں ڈڈیال سے شاپنگ کرو۔ بالکل، بالکل۔ دکاناں نے کرائے بھی ادھر بہت کم ہے، اتھے بھی بہت ہائی ہے، اتھے ہر چیز بندے خود مہنگائی کیتی ہے۔ وہ بات یہ ہے۔ ادھر مہنگائی پونڈ نے کی ہے، صحیح۔ انگلینڈ والوں نے کی ہے۔ حقیقت بات ہے۔ چلو کوئی نہیں، اللہ پاک بہتر کر سکے۔ آمین۔ بیٹے، چائے شائے پلاؤ۔ بڑا جزاک، بڑا جزاک، بہت خوشی ہوئی۔ چائے شائے۔ پھر انشاءاللہ۔ آ جاسو جی، اگر نیلم بازار، نیلم بازار تساں کی چیک کرانے ہیں مزید۔ ماشاءاللہ، زبردست جی۔ زیادہ تر اساں کی اتھے جڑے نظر اچھنے نا کاروبار کپڑے نا ہی ہے۔ السلام علیکم۔ زبردست ماشاءاللہ، چیک کر سکنے ہو۔ ہیلو۔ السلام علیکم۔ ہاں جی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ استاد جی، اس بندے کی ٹک ٹاک فالو کیتا نے کونے؟ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، نیلم بازار چھوڑی نا، تے اساں اس ٹائم مین بازار نے اندر آئی گئے ہاں۔ مین بازار بھی تساں کی چیک کرانے ہاں۔ ماڑے اندازے نال جڑی نیلم بازار ہے نا، وہ ٹھیک ہے شاپنگ نے لحاظ نال، مطلب کہ ریٹ شیٹ بھی مناسب ہوسن، سارا کچھ مناسب ہوسی۔ جڑا مین بازار ہے نا، میں اندر چیک تے نہیں کیتا، لیکن تساں ہی دسیا جڑے کلر سائیڈاں نے بھیناں بھرا ہے۔ ماڑے اندازے نال دکاناں اتھے تھوڑیاں جیاں لگژری جیاں آئیاں، تے ریٹ بھی ماڑے اندازے نال تھوڑا اپ ہونا چاہیے۔ تے باقی ماشاءاللہ بڑا اچھا لگا، تھوڑا جہا تساں کی بازار دسنے آں بیک کیمرے پر، تے پھر انشاءاللہ مین روڈ نی طرف جاساں۔ چاچا ہور کوئی ہٹی تیار کری رہے۔ یہ حضرت تھوڑی جی مہنگی گلی ہے۔ بسم اللہ۔ شاپنگ سسٹم سارا۔ کلر سیداں، کلر سیداں، کلر سیداں، بسم اللہ۔ باہر سوں باہر نکلی آئے اساں مین روڈ نی طرف۔ بسم اللہ۔ اتھا اساں لاسٹ ٹائم ویڈیو بنائی سی چوکے نی۔ اتھا کوئی چاچے ہوراں دکان بھی ہے سی، پتہ نہیں گئی چلی ہے کوئی۔ زبردست ماشاءاللہ نظام ہے جی۔ اگلی سائیڈ پر چلنے ہیں اندر، چیک کرانے ہیں بازار۔ مین روڈ پر اتنا زیادہ رش ہے نا کہ میں آنا ہے کہ ویڈیو ریکارڈ کرنا بڑا مشکل ہے۔ بیک کیمرے پر ایزی ہونا نا، بندہ آپو بھی اگے تکڑا ہونا ہے۔ فرنٹ کیمرے پر تھوڑا جہا مشکل ہوئی جانا، لہذا میں آنا ہے بیک کیمرے پر بازار ہی تکو۔ کلر مین روڈ جیڑی نی ہے، فیر تساں کی اک واری دسی اوڑاں، کیونکہ ظاہر ہے ماحول چینج ہونا رہنا، ہر کچھ ٹائمے بعد اپ ڈیٹ ہونا رہنا۔ تے میں بھی لاسٹ ایئر بنائی سی، تے کوئی ماحول چینج ہوئی گیا ہووے تھوڑا، سو چیک کری کنو۔ بھاجی بند کرن لگے ہو؟ اچھا، بند نہ کریا جائے۔ اے جیڑی بس ہے نا، صرف اساں کی ملسی ہے اتھا کلر سیداں نی بس۔ راجہ بازار کلر سیداں۔ بس جاساں ہن۔ او سر، بیو رہا، اگے بھی پتہ ہے، اگے بھی تساں سر چلے گئے سی۔ او نہیں، نہیں۔ آج جا رہا وہ۔ قسم ٹھنڈا۔ او نہیں نا۔ پانی، پانی ہے۔ پانی کی دیا، وہ کولڈ ڈرنک کی۔ نہیں، نہیں۔ او بیو رہا۔ بھائی جی، بیو تو میں نسی جاساں۔ میں تھوڑی گڈی تکی گیا، تے میں گڈی تکی، میں انتظار کرنا رہیا، میں ادریس بھائی آئے، میں لانا۔ کافی ٹائم ہوئی گیا، ملاقات نہیں ہوئی۔ اساں بڑے ہیں نیلم بازار نے اندر پجے۔ اچھا۔ پتہ کون سا نیلم بازار، سو سوچا یہ دکان ہے جتھوں شاپنگ کر رہے ہیں۔ اچھا، نہ، نہ، پیچھے بازار، نیلم بازار آ، اگے مغل بازار آ، مین بازار آ۔ یہ اج پتہ لگا نا۔ اچھا، سارا وزٹ کیتا ہے؟ سارا، سارا۔ ہاں جی، تھینک یو۔ جی، منصور صاحب۔ منصور جٹ صاحب۔ یہ کافی دن ہوئی گئے غائب سے، میں اچھو اچھا۔ مارکیٹ۔ او دوا جڑا کدھر گیا؟ راشد؟ راشد۔ راشد صاحب اور اپنے کماں کی لگے ہوئے۔ اچھا، انہاں اپنا کم شروع کیتا؟ سارے جناب ایریا اپنے اپنے کماں کی۔ ماشاءاللہ جی۔ اوڑے اسی راشد صاحب بھی کوئی ایریا۔ اچھا۔ تھوڑی کھلتی بھی ہے گڈی۔ تے اے روڈ ہے ڈڈیال نی، تے واپس چلنے آں تے انشاءاللہ پھر آئے آں تے پھر ضرور ملاقات کرساں۔ اللہ، ہمارا رستہ ادھر ہے۔ اللہ حافظ، کلر کا بازار، بائے بائے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، سیر شیر کرائی ہے تساں کی کلر بازار نی، تے اس ٹائم موجود ہاں اساں وادی ہوٹل پر۔ تے وادی ہوٹل پر لکھیا ہوا، یہ پتہ لگا ہے۔ اتھا پیچھے مردانہ ہال ہی لکھیا ہوا۔ وادی ہوٹل ادھر۔ ہن پتہ لگ جاسی۔ اے منصور جٹ صاحب بھی موجود ہے۔ کیاں کہ پچھلے دناں یقین کرو انگلینڈی آئے سے کھائی کھائی پیزے، تے فرائز، تے چپس، تے پتہ نہیں کیا کیا گند بلا۔ ہن دل ہی نہیں کرنا کچھ کھانے نا۔ اس وجہ سے کوشش یہ ہونی ہے کہ جدھر کدھر جائی نا، تے دیسی جے کھانا کھائے۔ پچھلے دناں اساں گئے سے سوہاوا۔ ہائے، اختر ہوٹل ہے تو اختر ہوٹل ہے۔ چنا کھادی سی۔ دال چنا تے کھادی سی۔ ماسٹر اتنی چنگی لگی ہے، ماسٹر اتھوں پھر ڈڈیال تے پھر دال چنا کھانا تے پہنچی گئے۔ دوئے تریے دیہاڑے۔ انہاں نے سب زیادہ چنگا سی اچار جڑا وچ پائی دا۔ اچار پاؤ۔ باقی تکنے آگے انشاءاللہ۔ کیا چیز سی؟ دال ماش، صحیح دال، چھوٹا گوشت۔ کیا کھاسو تساں؟ استاد جی، ایک دال پالک آکھو نا، ایک دال ماش آکھو۔ ایک دال ماش آکھی کری اوڑو، ایک دال ماش، دوئی پالک تے دو کری، دو کری۔ پالک نظر ہی کونی اتنی۔ دال ہی دال ہے۔ ماشاءاللہ جی، کھانا ساڑا آئی گیا، چیک کرو، دیسی کھانا، دیسی ماحول وچ۔ مزہ آئی جانا۔ یہ اساں کی مزہ بڑے وی آئی پی ہوٹلاں نہیں ملنا، جڑا اتھے تھڑے پر بہی تے کھانے نا مزہ آنا۔ پلس اگر بندہ کم کری تے کھائے نا، تھکیا آ رہیا وا، اوہدی روٹی لگنی بہت مزے نی۔ ماشاءاللہ زبردست ٹیسٹ ہے۔ کھانے آں تے پھر انشاءاللہ واپس ڈڈیال نہیں جانا۔ اتھے آئس کریم کھاساں۔ تھوڑی جہی پائی اور پالک ہی نہیں ہے، صرف کھانے بہت کھاؤ اپنی مرضی نال۔ پالک ہے۔